روٹی شوٹی کھوایا ہے؟ خیر ہے، ٹھیک ہو؟ الحمدللہ، خیر ہے۔ صحت ٹھیک ہے؟ بالکل خیر ہے۔ کجھ کھاوݨی ہے؟ مہربانی آتی تیری بھائی۔ ادا جوان نال وا بھائی۔ ہاں، ادا کیا حال ہے؟ ٹھیک ہے، خیر ہے۔ خوش بھاݨی پکڑی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں سلیم سرمد، تہاݙے ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ اچھا دوستو، ہاں، میں جیویں تہاکوں کل دی ویڈیو ݙسایا ہا، تے کل ہئی سہرا بندی تے اڄ ہے ولیمہ، تے ولیمے دی ویڈیو تیار کریندے پئے ہیں۔ تے ولیمے دے جیڑھے سین ہن، ایویں ڈفرنٹ ڈفرنٹ تہاکوں ݙکھیندے ہیں۔ تے شروع کریندے ہیں اڄ دا ولاگ، اڄ the video. اوݙو، اوݙو ڄل، اوݙو ڄل۔ اے گوشت تیار تھیندا پئے جی دیڳ دے وچ۔ دھواں ٻہوں ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وصال صاحب، کیا حال ہے؟ خیر ہے۔ ٹھیک ہو سئیں، خیریت ہے؟ ٹھیک ہو؟ اعجاز خان، کیا حال ہے؟ الحمدللہ سئیں۔ روٹی رکھی کیتی ٻیٹھی؟ نہ سئیں، اے روٹی دے ٹکڑے کرے۔ اچھا، اچھا، اچھا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ روٹی کھادی بابا؟ ہیں؟ اچھا۔ السلام علیکم سئیں۔ السلام۔ خدا اجازت ہے۔ ضروری فوٹو بݨاوݨا سارے۔ ضروری ہے۔ نہ، ضروری کیوں؟ اڄ ضروری ہے۔ ہݙیاں بڑے کھاندو نہ کر۔ السلام علیکم بابا۔ وعلیکم السلام سئیں۔ خدا کیا حال ہے؟ دعا ہے خدا اللہ سئیں۔ ٹھیک ہو، خیریت ہے؟ چاچا کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ الحمدللہ، اللہ دا کرم ہے، خیر ہے۔ کھاؤ سئیں روٹی۔ بس ہے ہݨ۔ مہربانی۔ کھادی چاچا یاد خان؟ نہ، بس کھادی بس۔ اے بیمار ہے۔ اچھا۔ دیکھو، ݙکھی طرح کھاندا، ݙکھی طرح۔ ٹھیک ہے، خیریت ہے؟ کیا حال ہے؟ خوش ہیں، بھاڑی تکڑے ہیں۔ اللہ دا کرم ہے، خیر ہے۔ اے تیار ہن دیڳاں؟ بالکل تیار ہن جی، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ وہ تیری حیاتی ہوئے۔ اے ہے سئیں ولیمے دا سین۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پلیٹ چاہیے؟ ہاں۔ میں سنبھال کوں آ۔ ایݙے بہت، ایݙے، ایݙے، ایݙے بھائی۔ ایݙے بہت۔ السلام علیکم زبیر خان، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ اے روٹی ہوئے؟ کیا حال ہے منظور؟ ٹھیک ہو؟ ماما کیا حال ہے؟ ادا السلام علیکم رفیق خان۔ وعلیکم السلام۔ بھائی پورے موسم اے تھا رفیق بھائی۔ اے طرح۔ ابا کیا حال نکے؟ ٹھیک ہو، خیر ہے؟ اکبر۔ ہولے وے، ہولے، ہولے، نامراد، ہولے کھا۔ ہاں۔ وعلیکم السلام۔ فقیر کیا حال ہے؟ ٹھیک ہے، خیر ہے۔ السلام علیکم۔ کاپی تیار ہے دا؟ کاپی تیار ہے نا؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آن لائن لکھاؤ۔ گھوٹ صاحب جی، روٹی ٻیٹھے۔ پرویز۔ پرویز۔ کیا ہوئے؟ بس، بس۔ روٹی سے پہلے۔ اوہ روٹی۔ جل جل، مندا پیا، مندا پیا۔ ہاں، ہاں، مندا پیا، مندا پیا۔ ماما، السلام علیکم۔ بسم اللہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے، بیٹھو۔ اللہ کا شکر ہے۔ خیر ہے۔ مامو، السلام علیکم۔ کیا حال ہے؟ فوٹوگرافر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ آداب، میں نیاز مند جوگی صاحب۔ السلام علیکم۔ ٹھیک ٹھاک ہو؟ کیا حال ہے؟ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ بھائی صاحب، کیا حال ہے؟ خیر ہے؟ روٹی مانی کھاؤ، سائیں، میں ذرا راؤنڈ لا کے دوستاں نال۔ منظور خان، تیری ویڈیو میں بݨائی تے ادا۔ یہ ٹھیک ہے۔ الحمدللہ، ٹھیک۔ مہمان دا ناشتہ دکان تے۔ ابا، چینل کوں سبسکرائب کریسو، فیس بک تے چھڑے ویڈیو ݙیہدو، اتھاں ساکوں کوئی فائدہ ہی کائنی۔ یوٹیوب چینل تے تو سبسکرائب کر چھوڑو، ویڈیو پہ جتھاں ݙیکھو پئے۔ اے شفقت فرمیسو۔ ضرور سائیں، انشاءاللہ۔ السلام علیکم جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ الحمدللہ، خیر ہے۔ روٹی کھاؤ سائیں، اساں ویڈیو۔ کھاؤ سائیں روٹی۔ جزاک اللہ۔ السلام علیکم سائیں۔ اے تعارف کراؤ جو اسیں اپݨے دوستیں دا۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ اے جیویں کیمرہ آندا پئے سائیں، ایویں۔ ہاں۔ السلام علیکم۔ حاکم علی سائیں، عطا محمد ناگ۔ ماشاءاللہ، انکل صاحب۔ خدا بخش سائیں، خدا بخش۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ سائیں۔ میرا نام لے لیا۔ نہ، نہ۔ تیرا۔ اے سارے انکل ایم سی دوست محمد خان کا بول۔ انکل صاحب۔ بڑی مہربانی۔ فقیر بخش سائیں۔ مہربانی۔ جی سائیں۔ مزاور، فقیر بخش۔ فقیر بخش خان مزاور۔ ادا قیصر خان لڈی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے تہاݙی سنگت ہے سائیں؟ جی، جی۔ بابا سائیں دے دوست ہیں سائیں، ماشاءاللہ۔ ٻیا ٹھیک وے سائیں؟ خیریت ہے؟ سنگت ہی نہیں۔ اے بابے سائیں دے سارے دوست ہیں سائیں، ماشاءاللہ۔ جی۔ جی سائیں۔ اے بابے سائیں دی ویڈیو بݨا گھنو سائیں، میرے والد صاحب ہن، میرے بابے سائیں دی۔ ٹھیک ہے سائیں؟ ٹھیک ہے۔ السلام علیکم سائیں۔ انکل، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ آپ ماما؟ کیا حال انکل؟ ہاں، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے سائیں؟ اللہ دی رحمت ہے، کیا حال ہے سر؟ اللہ دا کرم ہے، خیر ہے۔ اساں ویڈیو وغیرہ بݨدے وے شادی دی۔ السلام علیکم نانا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ ٻیا ٹھیک ہو، خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ اللہ دا کرم ہے، خیر ہے۔ بالکل مالک دا احسان ہے۔ بیٹھ جاؤ بابا۔ ادا اے، السلام علیکم شاہد خان۔ جی نا، جی نا۔ ادا السلام علیکم سر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا حال ہے؟ خیر، ٹھیک۔ ادا اے صحبت بݨائی ٻیٹھی۔ ہاں دا۔ کیا بات ہے، کیا بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ہتھ ہولا رکھ، پہلے ݙیکھ سہی آپ کوں۔ ݙسیا نے کائیں وے تیکوں، ایݙے آوݨ دا۔ ٻیا ٹھیک ہو سائیں؟ خیریت ہے؟ روٹی شوٹی کھاؤ ادا ہے۔ سر جی، بسم اللہ۔ بابا، بݨ ڳئی ہے ساری۔ بݨ ڳئی استاد، بݨ ڳئی۔ پہلے بݨ ڳئی ہے۔ ایندی فلم جیڑھی بݨی ہے کہیں۔ شرما نہ تے گھبرا نہ۔ ہݨ ٻاہندا پیوں، السلام علیکم۔ ہݨ ٻاہندا پئیں، چوتھی جا تے تیکوں ݙیہدا پیاں ٻاہندا پئیں۔ پوری ویڈیو ݙیکھ، ہک جا تے ٻیٹھا ہویا میں ݙکھا لے۔ ویڈیو میں بݨائی آپ ہے، میں کیویں بس۔ سیٹھ صاحب، ہݨ ناشتہ پکڑا تھا؟ جی ہاں۔ گھوٹ صاحب کوں مبارکباد ݙے آئے ہو سئیں خیر نال؟ گھوٹ صاحب بڑا مصروف ہے، روٹی ٹکر کھاندا پیا، اساں لڳیوں۔ اچھا۔ ٹائم کائنی ہے میرے کنے۔ کیا؟ او تے جان چیک ہے۔ کلے، کلے، کلے۔ پتہ ہے کون چیز ہے؟ میں کیا پتہ، میں یہ مذاق۔ میرو ݙیکھ، میرو ݙیکھ۔ ایرے ݙیکھ۔ ایرے ݙیکھ۔ ایرے ݙیکھ، ویدا نہ کر، ایرے ݙیکھ۔ روٹی نہ کھاؤ، تھوڑی کھاؤ۔ اے ہے، شاباش۔ سوہݨی ویڈیو تیری بݨ ڳئی ہے، سوہݨی۔ ماشاءاللہ۔ دو ترے ایرے ݙیکھیں، دو۔ ہلو، ہک پلیٹ کیتی۔ بیٹھے، ویڈیو۔ زاہد خان ایرے ݙیکھیں۔ ماسٹر ایرے ݙیکھدا۔ ݙٹھن۔ شاندار فہد خان۔ کیا بات ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ تم کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ کیا حال ہے؟ ٹھیک، خیریت ہے۔ دادا، السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ رضوان سائیں۔ پچھے جی میں تیری صلاح ہو۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو، خیریت ہے؟ ایݙو سدھے پاس والا۔ مہربانی۔ السلام علیکم۔ السلام علیکم ماما۔ کیا حال؟ السلام علیکم انکل۔ کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ آویں تھا اتھاں ہی ہک دفعہ، توں ملیں تھا ولا۔ مرید حسین، کوئی میں کوئی ڳالھ چا سݨوا۔ ہیں؟ کوئی ڳالھ چا سݨوا۔ سݨواں؟ ہاں۔ کینجھی؟ ہیں؟ کھادی پیتی کھڑی؟ رڄ۔ مطمئن ہی سروس کنے؟ جی۔ مطمئن ہی سروس کنے؟ جی، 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 ہیں؟ جی، مطمئن ہوں، جی۔ نیندر چوکھی لکھوائی؟ نیندر ہائی کنا، نہ لکھویندے۔ ہائی کیوں کنا؟ او لکھیندے پئے، ہائی کیوں کنا؟ لکھیندے پئے۔ ہیں؟ نیندر والا حساب ہی کنا۔ نیندر۔ اے میں دروازہ ݙیندا پیاں، اے ݙوئی تو بندہ کھڑا پیا، توں متاں سمجھ نکل سمجھ۔ ہاں۔ ادا السلام علیکم بشیر خان۔ وعلیکم السلام ماموں، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے۔ ادا السلام علیکم۔ ٹھیک ہو بھائی جان؟ کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ کوئی مسئلہ تو کائے نہیں؟ ویڈیو شیڈیو۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک، خیریت ہے؟ مسئلہ بالکل ٹھیک ہے نا کوئی؟ ادا اپݨے کمپنی دا دوست ہے، تعارف کروا، اے تھاؤ کہ نہیں؟ میرے ڄاݨݨ والے ہن، بھاویں نہیں ڄاݨݨ والے، اے جیڑھے دوست دے تے بن سارے اپݨے محسن ہن، رمضانی صاحب ہن سئیں۔ ماشاءاللہ۔ اور اے ناں ݙس۔ ناں نہیں ݙسݨا نا، ناں۔ اے ڈی صاحب ہن سئیں۔ ماشاءاللہ۔ لڳدا نہیں پورا۔ اے سر بزدار صاحب ہن۔ بزدار صاحب، اے بندہ۔ اے سردار اپݨے علاقے دے ممبر ہن۔ ناں ݙسی میں۔ ناں میں کوں نہیں آندا ممبر۔ عامر۔ میں کوں آندے بھائی جان دا ناں، لیکن ڳالھ ہے تیری تل۔ اچھا، میں کراوݨے، میں کوں تو کئی ڄݨے سروس ݙیو۔ اے عون صاحب ہن۔ عامر خان ساݙا بھرا ہے، اے ادا ہی ساݙا بھرا ہے، اے بھائی جان دا۔ اے عون صاحب ہن سئیں۔ عون بھائی، ماشاءاللہ، عون ٹھیک ہے۔ عامر بھائی، تساں ٹھیک ہے؟ الحمدللہ۔ اللہ دا کرم ہے۔ ساݙا یوٹیوب چینل ہے، فیس بک پیج وی ہے، اوندے کیتے ویڈیوز وغیرہ بݨوے۔ ویسے خوشی اپݨی ہے ماما۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایندی ویڈیو تے لازمی ہے۔ لازم ہے۔ کھاݨا شاݨا کھادی کھڑو۔ جی۔ میں کترا میں نیندرا جو پھر ماری آواں۔ ٹھیک ہے عامر خان؟ عون بھائی۔ سلیم سرمد۔ آ لیو، مطمئن ہی وے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم سئیں۔ السلام علیکم۔ ماموں، السلام علیکم۔ اے ہݨ والا چڑھے سی فیس بک تے۔ السلام علیکم سردار۔ کیا حال؟ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ منشی صاحب ادا۔ مہربانی صاحب۔ ایݙو میں بݨاواں منشی صاحب دا۔ ایݙو۔ تاکہ پتہ لڳے لوگوں کوں۔ ہاں۔ السلام علیکم۔ کھاؤ یار، سن مت کھاؤ۔ ہیلو۔ ویڈیو۔ میری چکو۔ تیری چکینو یار۔ تو منڈھے تے چڑھ کھڑوں دے۔ بات تو ہی کر۔ اگر میں بابے دے، بابے دے۔ ساز ایہو لاویں جیڑھا پھیدے میں۔ ایویں کرن۔ اڳوں ہٹ تے یار۔ پائی تھی وے۔ امداد خان ذرا ادا ایرے۔ امداد خان حال حوال ݙیسیں تھوڑا۔ میں کو جگہ رہے، میں کو نہ کھپا۔ بیٹھے ڳئی ہوئی۔ تا اساں، توں، میں۔ اچھا، آ توں، آ۔ ایں کر۔ کݙہیں نہ جاڳݨ والا غریب دے آ ایہو تھئے۔ ٹھیک ہو گیا بھائی۔ سنگت تگڑے ہو، تازے ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ چینل کوں لائک کرو۔ نہ، نہ، سمدا ہوا اپݨے حساب نال نا۔ چھاں تے تھی بے، چھاں تے، ہیں؟ بابو فرش چل نہیں سڳدا۔ میں با روٹی کھادی وی دانیال؟ ہیں؟ کائنی وی کھادی؟ تیکوں ݙتی کائنی روٹی؟ ہیں؟ چاول۔ چاول کھاندیں؟ ہاں، کھا چاول کھا۔ پاݨی پی پہلے۔ پاݨی۔ ہاں، پاݨی۔ پیتا۔ پیتا نہ چا یار۔ پیتا۔ رکھ چا۔ رکھ چا۔ رکھ چا، رکھ چا۔ خان دا پیتا رکھ چا بھائی، خان دا بھائی۔ پہلے، پہلے اندر، اندر، پہلے اندر، اندر ویندا پیا۔ جی دوستو، برکت خان دا ولیمہ جیڑھا او خیر خوشی نال گزر ڳئے تے مہمان کوں جیڑھا نا کھاݨا شاݨا جیویں خدمت ہوندی انہاں دی کیتی سے، مہمان دی خاطر تواضع۔ تے اوندے بعد دانیال کیڑھے ویندا پئیں؟ کیڑھے؟ ٻاہروں ویندا پئیں؟ اے میرا چھوٹا بیٹا دانیال، محمد دانیال، تے اے روٹی شوٹی کھادی ہے، چاول کھادے سی، ہݨ اپݨا ویندا پئے۔ اگر ویڈیو اچھا لڳے تے شیئر ضرور کر ݙیسو، لائک we کریسو تے اپݨے کمنٹ وی کریسو، تے یوٹیوب چینل کوں اگر ایں ٹائم تک سبسکرائب کائنی کیتا تے سبسکرائب کر گھنو، تے فیس بک پیج کوں فالو کر گھنو۔ تے ول انشاءاللہ ملدے ہیں نیکسٹ ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔